ڀائو مان رستم صاحب جو مهمان آ ان چيو آ توهان وٽ ٻه منٽ ويهه وڃي. ها ويهه ويهه ڀلي ويهه ويهه. رڪارڊنگ پيا ڪن مان ڀائو. جي ڀائو. هي گئس ڪون ٿي هلي سڄي رمضان ۾ ذليل ٿي ويا آهيون جنهن مهل تيلي هڻون ته اچي ڪون ٿي ڇو. ها اسان به ذليل ٿيا آهيون ڀائو اسان به ذليل ٿيا آهيون. توهان ڏي به ناهي نه. نه نه سڀ سڀ ذليل لڳا پيا آهيون. اسان ته جنهن مهل تيلي هڻون ٿا ته آهي ئي ڪونه. ان مسئلي جو حل ڇا آهي ڀلا حل ٿيندو نه ٿيندو؟ حل آهي ڀائو اسان وٽ پاڻ وٽ آهي. ها. ها پر حل ڪڍنداسين ڪونه پر آهي سائين. ٻڌايو مهرباني ڪيو مسئلو لڳو پيو آهي. حل آهي پوء ڪندين؟ ڪنداسين سائين ذليل ٿي ويا آهيون. سمجهه سوئي سادرن گئس جو سمجهه سي او تون آن. مان؟ ها مثال طور. ها مثال. ان جو ايم ڊي به تون آن. صحيح. ٺيڪ آ. ها. سوئي سادرن گئس جيڪا آهي نه ان جو ايم ڊي به تون آن ان جو سي او به تون آن ان جو ڪرتا ڌرتا سڄو تون آن. اڪيلو ماڻهو. سڀ ڪجهه سمجهه تنهنجي هٿ ۾ آ مثال طور. ها منهنجي ٺيڪ هٿ آ. ۾. هاڻي هل. هتان وٺڻو آ ان کي. ڪاٿان؟ هتان. هتان ان کي وٺڻو وري پوء هي هٿ ڪڍي وري پوء هتان وٺڻو آ هتان. ٺيڪ. هتان وٺي ۽ ان کي اهو پڇڻو آ ته ڄٽ جا پٽ اسان وڏا ته روزو رکي ٿا وڃون ٺيڪ روزو رکي اسان ته ٻاهر نڪري ٿا وڃون ڪم ڪارن تي گهر ۾ ٻار ٻچا آهن ٻاهر هوٽل بند آهن هوٽلن تي به ماني نه ملي ۽ گهر ۾ به ٻچا ماني نه پچائن بيمار ماڻهو ۽ بيمار ٻار ۽ بيمار عورتون ۽ ننڍڙا ٻار اهي ڇا کائن؟ سڌو ڪري پوء چنبا هڻائي ان کي ته گئس جو تون ڪرتا ڌرتا ٿيو آن ڪنهن جي چوڻ تي ٿو گئس بند ڪرين هيئن پوء ان کي ڪٽڻو آ پوء ان کي ڪٽڻو آ ڪيئن ٽڪ پائڻو آ ان کي ڪتي وانگر ٽڪ پائڻو آ ان کي ته تون ٻيو مهينو توکي نه سجهيو توکي رمضان جي مهيني ۾ اهو گائيڊ لائين ڏي ڪير ٿو ملڪ ڙي کپائي ڇڏيو اٿو ته پوء ٻڌايو ڇو نٿا اسان ته هيڏي هوڏي چئون نه ڪرڻو ڇا آهي وڃڻو ڪاڏي آ اسان کي پاڻ ڙي تان بيهه وري ائين چوڻو آ پاڻ ڇا ان کي چوڻو آ پاڻ تهان رڳو اسان کي ڌرڻن ۾ انهن ۾ ٿا لڳايون ويٺا هجو ۽ هر شيء ڪم پٽيون ويٺا آهيو بجيٽون اهي ئي هلن ٿيون ڪرپشن برقرار آ هيئن وٺڻو آ ان کي ٺيڪ هيئن وٺي وري پوء سڌو وري ان کي ويهارڻو آ هيئن هيئن ويهارڻو اٿس هاڻي ڪن من ڳاڙها ٿي ويا هوندس ٺيڪ وري هن کي هيئن پڇڻو آ ٺيڪ وري هن کي ويهارڻو آ وري ويهاري ساوا پٽ وري ان کي وٺڻو آ وري ان کي وٺڻو آ ته تون گيس بند ڪري رمضان ۾ گيس بند ڪندي شيطان بند ٿي ويو پر توهان بند نه ٿيو ٺيڪ رمضان ۾ گيس بند وري پوء ائين ڪري ان کي ويهارڻو آ صحيح ٺيڪ ائين هاڻي سو دفعا ڪرڻو آ هن کي سو دفعا ها سمجهي هاڻي سمجهي ويو سائين اهو حل آ ٻيو ڪو حل ڪونهي ڪو ٻيو قلم جي قوت ڪمزور ٿي وئي هن ملڪ ۾ ٺيڪ قلم ۾ طاقت ڪونهي ڪا اهو حل آ ڪاٿان وٺڻو آ هتان وٺڻو آ بس هتان وٺڻو هتان وٺڻو آ اهو حل آ هتان وٺڻو ها هتان هتان وٺڻو آ بس.